جی خواتین و حضرات، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ اساں فخر سرائیکستان غفور ملک صاحب دے حوالے دے نال، انہاں دے کراچی دے جیڑھے دوست ہن، انہاں دے نال پیار کرݨ والے لوگ ہن یا آرٹ کونسل دے جیڑھے لوگ ہن، انہاں دے نال اساں گفتگو کریندے پئے ہیں۔ اور انہاں دے پیارے دوستاں دے وچوں، انہاں دے پیارے ساتھیاں دے وچوں اساں نال ایک ایسی شخصیت موجود ہے، منصور ساحر صاحب۔ آپ ماشاءاللہ ادبی بہت بڑا نام ہن۔ آپ ایک او شخص ہن کہ جیڑھے ہمیشہ بریکی دی نظر نال ہر کم کوں، ہر چیز کوں ݙیہدے ہن۔ اور جیویں انہاں کوں اپݨی ماں ٻولی دے نال پیار ہے، جیویں انہاں کوں اپݨی ماں دھرتی دے نال پیار ہے، سیم اوہو پیار اے سرائیکی نال اور ملک برادران دے نال کریندے ہن۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ فخر سرائیکستان غفور ملک صاحب ایز اے انسان کیسے ہن اور ایز اے دوست کیسے ہن اور ایز اے آرٹسٹ کیسے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب سے پہلے تو میں اپنے تمام دیکھنے اور سننے والوں کو السلام علیکم کہوں گا۔ اور بہت ہی میٹھے لوگ، بہت ہی میٹھی زبان، جو جو اس چینل کو دیکھ رہے ہیں، ان تمام دوستوں کے لیے بہت پیار۔ اور جو آپ نے ذکر کیا غفور ملک بھائی کا، تو میں ہمیشہ ان سے جب بھی ملا، آرٹس کونسل آف پاکستان میں چونکہ میں ایز اے کوآرڈینیٹر ذمہ داریاں ادا کر رہا ہوں، تو میری ان سے ملاقات اکثر و بیشتر رہی۔ اور ان کے جو پیار کا انداز تھا، جو مطلب ایک گرمجوشی ہوتی ہے نا، جب ہاتھ ملاتے ہیں آپ کسی سے، تو جو لوگ گرمجوشی سے ہاتھ ملاتے ہیں، وہ یہاں سے ہاتھ ملا رہے ہوتے ہیں، دل سے ہاتھ ملا رہے ہوتے ہیں۔ تو ان سے ہاتھ جب ملاتا تھا تو مجھے ایک پیار کا حوالہ، کووڈ کے دنوں میں بھی میں صرف شاید غفور بھائی سے ہی ہاتھ ملاتا ہوں گا۔ تو کل نفس ذائقۃ الموت، ہر جو شخص آیا ہے اس نے جانا ہے، لیکن کچھ حوالے ایسے رہ جاتے ہیں، کچھ فنکار ایسے ہوتے ہیں جو اپنی زندگی میں اپنے پیچھے اتنے سارے رنگ چھوڑ کے جاتے ہیں کہ جو آنے والے اس کو فالو کرتے رہتے ہیں تو اس کا نام زندہ رہتا ہے۔ تو ہمارا بھائی بھی ایک ایسا ہی فنکار کہ جو اپنے آنے والوں کے لیے بہت سارے نقوش چھوڑ کے گیا ہے۔ اگر اس کو نئے آنے والے فالو کریں گے تو یقیناً وہ بھی ترقی کریں گے۔ اور ایک حوالہ جو آرٹس کونسل کے ساتھ جڑا ہوا تھا غفور بھائی کا، وہ بڑے محبتوں کا حوالہ تھا۔ سینئر ہمارے ممبر تھے اور ہمیشہ انہوں نے، جو پریزیڈنٹ آرٹس کونسل ہیں محمد احمد شاہ صاحب، ستارہ امتیاز، تو ان کو، جن لوگوں نے آرٹس کونسل کو آرٹس کونسل بنانے میں مدد کی، ان میں غفور بھائی کا نام بھی جو ہے وہ سر فہرست ہوگا۔ منصور صاحب، ݙو سوال کریساں کہ غفور ملک صاحب دے کولوں ہک ایسا جادو جیڑھا شاید اساں ہزاراں دی تعداد وچ لوگ کٹھے کروں تو انہاں وچ کوئی ہک ایسا خوش نصیب ہوسی جیندے تے اللہ اور اللہ دے پیارے نبی دی خاص کرم نوازی ہوسی۔ میں سمجھدا کہ تساں دنیا دے اتے اگر فتح کرݨا چاہندے وے تے تہاݙے کول ہک محبت دا جادو ہووے، جیڑھا کہ ایندے وچ کوئی شک نہیں کہ غفور ملک صاحب دی زبان دے وچ اور انہاں دے جیڑھے اے اکھیں دا مقناطیس ہے، ایندے وچ او جادو ہئی کہ او 2 سیکنڈاں توں بعد سامݨے والا بندہ ایویں سمجھدا ہے کہ جیویں غفور ملک صاحب کوں میں ہک عرصہ دراز توں ڄاݨدا۔ تساں کیا سمجھدے وے ایں بارے چ؟ یار، آپ نے ابھی اپنی سوال میں ہی ایک بہت اچھی مجھے لائن دی کہ یقین محکم، عمل پیہم، محبت فاتح عالم، جہاد زندگانی میں ہیں یہ مردوں کی شمشیریں۔ تو اقبال نے جو لائن ڈرا کی ہے، وہ ہمارے غفور بھائی پہ تو پوری اترتی ہے، محکم یقین کے ساتھ، مطلب محبتیں بانٹنے والا آدمی، عمل کے ساتھ محبتیں بانٹنے والا آدمی، محبت فاتح عالم، اس نے محبت بانٹی اور محبت وصول کی۔ منصور صاحب، تہاݙے نال میری کیونکہ غفور بھائی دے کٹھے وی ملاقات تھئی، یقیناً تہاݙا ہک بڑا اچھا انہاں دے نال پیار محبت دا۔ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی کلچر، سرائیکی ثقافت کوں، جیڑھا اپݨا خون دا پاݨی، جیڑھا کہ اپݨے تن من دھن ملک برادران نے ݙتا ہے، کیا اے باقی لوگ یا باقی تہاکوں کیا نظر آندا پئے کہ کہیں ٻئے دے وچوں تہاکوں اے چیز نظر آئی؟ ہاں جی، بالکل۔ دیکھیں، یہ بڑا اچھا آپ نے سوال کیا، اور جو نوجوان مجھے دیکھ رہے ہوں گے، میں ان کے لیے بھی یہ بات واضح کروں گا کہ یہ ملک برادران، خاص طور پہ غفور بھائی، ظہور بھائی، کراچی میں تو خاص طور پہ نا، یہ مطلب سرائیکی ڈراموں کے پائنیئر ہیں، بانیان میں ہیں۔ انہوں نے نہ صرف اپنے کلچر کو پروموٹ کیا، دیکھیے صورتحال کیا ہوتی ہے کہ جب معاشرے میں حبس کا عالم ہوتا ہے نا، اور آپ کلچر کے لیے راستہ نہیں کھولتے ہیں، تو پھر معاشرے جو ہیں وہ کولیپس کرنا اور ٹوٹنا شروع ہوتے ہیں۔ تو نوجوانوں کو اگر آپ مثبت سمت نہیں دیں گے تو وہ پھر منفی سمت کی طرف گامزن ہوتے ہیں۔ تو آپ کو ان کی سمت کا تعین اسی طرح کرنا ہے۔ تو ان دونوں بھائیوں کا، تینوں بھائیوں کا بڑا کام ہے ماشاءاللہ۔ خاص طور پہ ہم غفور بھائی کا اور ظہور بھائی کا نام لیں گے۔ منظور نے بھی بڑا اپنی حصہ بقدر جثہ ڈالا ہے اس میں، کہ انہوں نے جو ڈرامے کی روایت تھی، خاص طور پہ کلچر کی جو روایت تھی سرائیکی، اتنی میٹھی ٻولی ہے، اتنے پیارے لوگ ہیں، مطلب جو ایک دفعہ آپ سے ہاتھ ملا لیں، اگر سرائیکی آپ کا دوست ہو جائے تو پھر وہ دوست ہو جاتا ہے۔ تو غفور بھائی کے ساتھ ہمارا پیار یہ تھا۔ تو ان کا یہ والا کام جو ہے، یہ تو میرا خیال ہے اگر سرائیکی جو بھی مورخ ہوگا، جو تاریخ لکھنے والے ہوں گے، میں سمجھتا ہوں ملک برادران کے بغیر یہ تاریخ نامکمل ہے۔ جی، خواتین و حضرات، موسٹ سینئر شخصیت اور آپ دا نام، جیویں منصور ہک ایسا نام ہے، انسان دے جیڑھا نام ہوندا ہے، اوندا شخصیت تے بڑا سارا اثر ہوندا ہے۔ اور آپ دے وچ وی او کوالٹی ہے کہ جیڑھی لوگاں دے واسطے، کیونکہ او شخص ہی اچھا گمان رکھدا ہے کہ جیڑھا محبتاں ونڈݨ والا ہووے۔ آخر دے وچ اساں انہاں کولوں اے ڳالھ کریسوں کہ کراچی ورگے شہر دے وچ ہک مشکل دور دے وچ سرائیکی کلچر، سرائیکی ثقافت، اوں دور دے وچ کہ جݙݨ یقیناً حقیقت نال میں آہدا پیاں کہ ساکوں اتھاں ہک دیہاتی منا ویندا ہئی، ساکوں اتھاں ہک بیک ورڈ علاقے دا منا ویندا ہئی۔ اوں مشکل دور دے وچ ملک برادران نے اے قربانی ݙتی کہ اپݨے کلچر اور اپݨے ثقافت دا آغاز کیتا، اور او اڄ وی جاری و ساری ہے، جنہاں دے وچوں ترے بھراواں دے وچوں ہک بھرا نکھڑ ڳئے۔ اللہ کرے کہ اے جیڑھے ݙو باقی بھرا ہن، اے ݙو نہ ہوون، اے ڈھیر سارے نظر آون، انہاں دیاں اولاداں انہاں دے نال جڑن۔ میں آپ کولوں ڄاݨنا چاہساں کہ مشکل دور دے وچ کراچی ورگے شہر وچ، انٹرنیشنل شہر دے وچ، جݙݨ کہ بڑا مشکل ہئی اپݨے کلچر اور اپݨے ثقافت دی ڳالھ کرنا ایں شہر دے وچ، اور انہاں نے اپݨے کلچر اور اپݨے ثقافت کوں اجاگر کیتا، تساں کیا سمجھدے وے کہ اوں دور وچ کتنی کُ مشکلات ہئی؟ بالکل، آپ نے بہت اچھا سوال کیا، اور اس سوال کا میں اس حوالے سے جواب دوں گا کہ ظہور ملک، منظور ملک اور غفور ملک، یہ سرائیکی دھرتی سے نکلنے والے ثقافت کے ایسے دریا تھے جنہیں اللہ تعالیٰ نے اپنے لیے پسند کیا، اور ایک ایسے سمندر جس کا نام احمد شاہ تھا، اس سے لا کے ملایا۔ تو جب یہ دریا اس سمندر میں گرے تو یہ خود سمندر ہو گئے۔ احمد شاہ کا حوالہ جو ہے، آرٹس کونسل اور کراچی میں بدترین حالات، جب لاشوں کی گنتی ہوتی تھی کہ آج 30 گر گئیں، آج 40 گر گئیں، اس دور میں بھی احمد شاہ اور آرٹس کونسل کام کر رہے تھے۔ اور یہ لوگ، یہ نوجوان، غفور ملک، منظور ملک، ظہور ملک، یہ نوجوان ان کے ساتھ، ان کے ہمرکاب تھے۔ تو یہ اللہ تعالیٰ کا بڑا کرم تھا کہ ان دریاؤں کو سمندر میسر آیا اور یہ امر ہو گئے۔ میں نے ابھی ایک جملہ دیا تھا جس وقت ہم غفور بھائی کا کنڈولنس ریفرنس کر رہے تھے کہ غفور بھائی مرے نہیں ہیں، یہاں تو ہیں، یہاں تو ہیں، لیکن کیا صورتحال ہے کہ جس آرٹس کونسل میں آپ بیٹھے ہوئے ہیں، یہاں 365 دن میں 1000 پروگرام ہوتے ہیں۔ تو 1000 پروگراموں میں کوئی یہاں بیٹھتا ہے، کوئی لابی میں بیٹھتا ہے، کوئی لان میں بیٹھتا ہے، کوئی لابی میں، کینٹین ایریا میں بیٹھتا ہے، کوئی اوپن ایئر میں بیٹھتا ہے، کوئی آڈیٹوریم 1، 2 میں بیٹھتا ہے، کوئی حسینہ معین ہال میں بیٹھتا ہے، اور کہیں نہ کہیں ذکر نکلتا ہے۔ جب جب سرائیکی زبان، سرائیکی ثقافت، سرائیکی ڈرامے کا ذکر ہوگا تو ہم یہ یقین رکھیں گے کہ ہمارے کہیں قریب میں غفور بھائی بھی مسکرا رہے ہیں۔ ہاں جی، خواتین و حضرات، الفاظ ختم تھی ڳئے ایں واسطے کہ جݙݨ تہاݙا دل ہک ایسا دوست، ہک ایسا بھائی، ہک ایسا، مطلب، میں سمجھداں کہ پتہ نہیں اللہ رب العزت ہک ویلے ویلے، ہک فارغ ٹائم تے، ہک ایسے ٹائم تے اوں شخصیت دا، مطلب، دنیا تے بھیجݨا، جیندا ناں غفور ملک ہئی۔ آپ نے بڑی خوبصورت ڳالھ کیتی تے میکوں خواجہ غلام فرید صاحب دا ہک او شعر یاد آ ڳئے کہ ہک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہاں، آپ نے مجھے بڑا اچھا شعر سنایا، تو میں بھی اپنا ایک شعر بھائی غفور کی نذر کرنا چاہوں گا، ان کی روح کی نذر، کہ چونکہ وہ محبت کا آدمی تھا، میں نے کہا، تو اس حوالے سے میرے ذہن میں اپنے لکھے ہوئے چار مصرعے گونجتے ہیں کہ یکتائے فن کی ساری مہارت سپرد خاک، یکتائے فن کی ساری مہارت سپرد خاک بس یاد رہ گئی ہے زیارت، سپرد خاک، اور الفت کا آفتاب زمیں بوس ہو گیا، الفت کا آفتاب زمیں بوس ہو گیا، کرنی پڑی ہے ہم کو محبت سپرد خاک۔ کیا بات ہے، بہت خوب، بہت خوب۔ بڑی اعلیٰ آخری جیڑھیاں چار لائناں انہاں نے ݙتیاں، کیا کمال ہے کہ 100 سال لگے جس آشیانے کو بنانے کے لیے۔ غفور ملک صاحب او شخصیت ہن جنہاں نے 100 سال لائے، لیکن ول جیڑھے ٹائم او ساݙے توں جدا تھئے، پتہ نہیں لڳا۔ 100 سال لگے جس آشیانے کو بنانے کے لیے، وہ بے درد ایک لمحے میں جلا کر چلا گیا۔ بہت شکریہ، بہت مہربانی سر۔